سر، ما ترا وش اتک کنیں گوارگ شیپا کہ کلاوے شیپ نزدیکی۔ تو چو گندگا سوت درست چی مئے موسم علاقہ ہے؟ تئی دوستاں پیش منتواراں۔ چوشیں کہ ادا ما واٹی ما نظر آباد شتا اتکگاں، استاد خورشید کرا۔ آ زمانگ مطلب 2014 و 13، 15 تک تقریباً ایشی رند پدا منی انگو آیگ باز کم بوتا۔ تقریباً تو بگو کہ گوستگیں رندا ما ظفر اکبر کرا شتگ اتیں، ما ایشی رند کہ جی، لاسٹ ٹائم ما اتکگ اتیں۔ مطلب اے علاقہ چونا ما ٹیم اتکگ مارا وش بوتا، ما دے موسم یا کہ دے آب و ہوا، دے آپ بلکہ۔ چونا مئے علاقہ مکران و چونا سک باز وش ہیں۔ جی ہاں۔ سر، تو بیسکلی بلیدہ نندو؟ منی، جی ہو، بنیاد اچھی ما بلیدہ ہے۔ میناز مردم ہیں، بلے منی زندگی چوکہ اب چوکہ ما وتی تقریباً 95، 96 ما شتگ ہمودا۔ منی اسکولنگ، منی درستیں چیز ہمودا بوتگ۔ اچھا، اسکولنگ، جی۔ چچکو اسکول تو؟ میٹرک ما کتا۔ میٹرک کتا۔ اے فیلڈ کدی اتکگے، گلکاری ہے؟ گلکاری فیلڈ ءَ تقریباً ما 2004 ءَ چہ ما اسکول زمانہ ءَ چون کپتگاں، بلے باقاعدگی کہ ما سکتا استاد منی بوتا امید علی، 2006 ءَ امید علی کرم سکت بندات کتا، پر 2007 ءَ مستر عزیز کرم سکت۔ کراچی ءَ؟ جی ہاں، استاد عزیز بلوچ۔ آئی ہم شاگردی کتا ما۔ تقریباً 2010 ءَ پدا ما البم کتا وڑا۔ چو تئی فیلڈ ءَ شوق بوتا یا کہ مورسی تر اے ما ون نزاناں، بلے ہما ما نزاناں، مطلب جان شودگ، ورگ، نندگ، پادگ، دوست ٹیم گانا گوشتا۔ اسکول ءَ نعت گوشتا، اسکول ءَ گانا گوشتا۔ دل بڑی وش گٹی کتا۔ جی ہاں، اسکول ءَ چہ سنگتانی ہما ہمے کلاس فیلو بوتگ، آیاں پرماتا۔ ڈیسک سرا من جتا گانا۔ تو سر اولی کیسٹ کدی اتکا ترا یاد؟ جی ہاں، 2010 منی اولی البم، 2010 لاسٹ تقریباً اینڈ، تقریباً 2011 نزدیک منی اولی البم اتکا۔ مرچاں کیسٹ و دور نیست، ڈیلر او من کلا آوڑنا نشو چون کیسٹ کنے؟ جی ہاں، کیسٹ ٹائم نیست، بلے ایشی کہ ہما ریکارڈنگ آنی جوان ہما وڑے کہ بوگ لوٹی بچار گوشندے کہ چیزے ڈیلیور کت مکن، نوکیں چیزے میارے قوم دیما۔ گڑا ایشی کہ پشت کپی یا کہ مطلب ہچ دیگا نہیں بزن۔ نو کیسٹ ٹائم ہونا ہے، بلے کہ یوٹیوب یا سوشل میڈیا یا دگہ پلیٹ فارم است، ہمانی سرا کستیں ریکارڈنگ و کار ہما وڑے کہ کتا ہما وڑ کنگا ہیں ما ساری سوشل میڈیا تو کار۔ جی ہاں، انچو ہما وڑا بوت کا ہما 10، 11 یا 20 گانا یک جگہ ریلیز نہ بی، بلے ریکارڈ اگا بوت کا 10 گانا یک جگہ ریکارڈ کنے، بلے شنگی یک یک یوٹیوب کنے پدا۔ سر تئی استاد ہستے میں گلکاری تو کا؟ جی ہاں، ما انو گوشت بنداتی دورا ما کسے چونچہ استاد مردم بچاری باز مردم کہ سکی تو در کے اگر یک مردم تو لفظی ہم سکھا تو استاد ہیں۔ مطلب ما کہ شاگردی کو تا باقاعدگی دو مردمانی، یکی و امید علی منی چون ما گیشتر گوشاں امید علی منی استاد، چہ کہ منا آ مرد کستے وتی کار سر دکان بوتا، منا ریسل دات کہ وتی ڈولی زورتا وتا یہ ردم جتا منا ریسل پرماتا، من سر مطلب درساں گیش کے محنت کوتا۔ چو ہزارے مردم فیلڈ توکا ہیں، ما ہم باز چی سکی، لفظ ما نزان نزان کر چما یکی سکی۔ بلے باقاعدگی ما استاد شاگردی کتا دو مردم کرا بندیک بستا یا کہ شاگردی کتا گڑا یا کہ امید علی بوتم یا اولی استاد ما ہمائی چنوتی استاد گوشن۔ دومی گڑا استاد عزیز کہ ما شاگردی کتا گڑا شاگرد، مطلب شاگرد کتا۔ سر، اے نوک باندری گلکار سک باز باز پیدا کہ ماشاءاللہ۔ جی ہاں۔ ایشانی باندا چون ترا کا گندے کہ شریں گلکاری بھی دیتا؟ باز وشی وشی آواز ہستا، نوکے، مطلب نوک ما نہ وشاں کامران داد میں کم رندا البم کتا بلکہ سال دو سال، بلے باز شوقین شریں تیاریں فنکارے۔ اسلام زیمر باز وشیں گوشندہ۔ دگہ باز مطلب نوکیں گونڈواں تو چارے مطلب منی کلا لہتیں وانگا ہیں، لہتیں انگا تیار بوگا آئے گا۔ مطلب ما گوشت کرے کہ باندات بلوچی باز رژنا ہیں، شوقیں شوقیں فنکار شوقیں۔ سر ترا وترا اکیڈمی است؟ جی نا، منا اکیڈمی نہیں، کہ من چا جاگہ نشتگاں، آپ چونکہ یک درآمد جاگہ ہی۔ آو دوشی کہ وتی جندے چلائنا گیا، وتی واسطہ ریسل جاگہ پٹک مشکل ہے۔ سر تو میں یک چینل ہے توجیل نظر آباد۔ جی۔ اے تو چارتا ہے؟ جی، جی، بالکل چارتا۔ ما توجیل نظر آباد ہر وہدا ویڈیو ما دیستگاں، اے فنکارانی انٹرویو چارتگاں، ما گانا شما دیستگاں، چو چینل ما بقاعدگی چارتا۔ تے خواہش بتا کم توجیل انٹرویو دی؟ خیر، انٹرویو ہے، انٹرویو دیکھ چنا گرانے کارے۔ انٹرویو ما چنا کسا رہوں، انٹرویو دیگا ما مادیا منا کس جس ما کا بہتر ہے کہ گپ جنگ ما گانا گوشگ تقریباً کم باز دانا گپ جنگ کم۔ جی، اصل ایشی کہ گپ جنگ گرانے کارے۔ سر، گڑا میں چاروکاں، جی، جی۔ چاروکاں چیزے کلائی دیے۔ چاروکانی برل ما دوستاں پیش منت گرا کہ مارا گوش دارا، مارا شرف دیا، بلوچ مارا قوم تر چون چار باز مارا دوست دار۔ سک باز دوست دار گئے، مطلب کام ما ہمچو بلکہ من نہ کرتا، من ہمچو گوش دار گئے، ہمچو منی ریسپیکٹ کنگے یا کہ مارا قوم منی یک کمیں دزبندی کہ وتی قوم فنکاراں گوش بداراں، وتی قوم فنکار عزت بدیاں، شاعراں۔ و چوناہا کہ ہستے، اچھا فنکاری آئی شابی یک دومی یک کسے بلوچ بارے دوست بباں۔ یکیں قوم و یکیں راج، یکیں زبان۔ لازم نہیں کہ فنکاراں دوست بدارن، مقصد یکے دومی گوں مہر محبت، بلوچ زبان، یک درستیں قوم کسے راج، یک دومی گوں یک بہ بی، اور بہ بی، ایشی چہ وشتریں گپ نہیں۔ منت وار۔ مہربانی۔